چاہے اس ویلے نبی کو مننا ہے جس ویلے کہیں کو پتہ ہی کہنا ہے کون ہے جیڑا اس ویلے مننے او کو علی دا بابا حضرت ابو طالب آگتے ہیں سامعین محترم ذرا غور کرے سو دلہن بن گئی سیدہ خدیجہ الکبریٰ نبی علیہ السلام نے کہا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اگلی دیوار سرکار نے دو اٹھ زیبا کی مکہ دے لوگوں کو آؤ اج میں محمد عربی دا ولیمہ ہے سبحان اللہ کوئی نہ آؤ اج میں محمد عربی صلی اللہ علیہ وسلم دا ولیمہ سرکار نے مکہ دے سارا لوگوں کو روٹی کھا سرکار سیدہ خدیجہ الکبریٰ آپ نے اپنا سارا مال چاہتے ہیں چاہ کے نبی سے نکل میں یا رسول اللہ یا حبیب اللہ اے سب کچھ تو آڈا تو سامنے کو قبول کی دے تو آڈی مہربان ہون بھی کوئی عورت مال جو کھننا ہوئے اے سی فریج ٹی وی صوفے تے خدا نہ خواستہ بڑے جلدی سمجھ دے بے کار پورے حدیثہ پڑھے پسینوں پسین تھی گئی نہ کو سمجھ دے خالی حد اشارہ کی دے صدقے بنا پیر بھائیو کہیں مسئلے متفق ہو وہ نہ ہو گئے عورت دی غلامی میں سارے متفق تھے اللہ تک وسطہ رکھے عزیزو منجو مدینے اور ذرا سنا ہے سیدہ خدیجہ الکبریٰ دی قربانی بس اختتامی جملے نو جملے بس سبحان اللہ اچھی آنکھ اپنی بیٹیاں دی تربیت کرو اپنی بیٹیاں دی تربیت کرو انہوں کو خاص طور لے سیدہ زہرہ پاک دا کردار سیدہ زہرہ پاک دی سیرت اور جناب سیدہ خدیجہ الکبریٰ دی وفا انہوں کو دساؤ کہ عورت اپنے شوہر دے نال وفا کیویں کریں سارا مال نبی سے ہی آکر لگے مال سنیں نبی سے فرمایا مال تیرا ہے خدیجہ اٹھی کہ میں پیرا ہی ہاتھ رکھ دے سرکار پتنے کتنے منتا مرادہ نہ تے کو گدے میں ان کو کیا کرے سا این مال کو کیا کرے سا یا رسول اللہ تو سا مل پوے میں کو ساری کائنات ساری کائنات مل پئی آقا تو آنی مہربان اتنی 15 سال سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے رہیاں 15 سال بعد جب اللہ پاک نے فرمایا محبوب اعلان نبوت کرو اعلان نبوت ٹھیک ہے سب تو پہلے جائے میرے پاک نبی دا کلمہ پڑھے سرکار حالی گھر آئے فرمایا زمینونی چادر اڑھاؤ میرے دے چادر اڑھاؤ جس ویلے سرکار چادر اوڑھ کے سوتے نا پیرانچ بہ کے میرے محبوب دے پیر گھٹے تو آڈے نہ کڑھانا گھٹی جو سے نا دنیا میں سب دو اوکھا کام ہے اپنی گھر والی کو اپنا مرید بناونا دنیا میں سب دو اوکھا کام ہے اپنی گھر والی کو اپنا نوکر بناونا اور جناب اپنی عظمت شان مقام اس تے دل وچ بلھاونا بڑی دنیا جلدی من میں دی عورت بڑی جناب والا لیٹ من دی سنا ہے میرے پاک نبی سے سرکار ستے پر جلوہ کر سرکار جناب تیز بخار ہے کملی والے کریم آ کر پسینہ ٹھاندا پیر مسئلے نہیں بیٹھی ہے اتے سونا میں قدرت ساؤ ہے کیا گال کیا تھی گئی ہے آج تک نہیں میں کنڈیشن نہیں تھی یعنی آج کنڈیشن ہے عمر کا دل دے ہاتھ رکھ کے سنا ہے سرکار میں اپنے رخ مہتاب تو ہلکی سی چادر ہٹائی چادر ہٹا کے میں تھوڑے دے مسکرا کے فرمائے او آمن اللہ آ گئے جبرائیل میں کو آ کے جلدی کرو اعلان کرو لوگوں کو کلمہ حق آکھو بس یہ گال ہے ہاتھ تھوڑا کرو نا کوئی جڑن پہ پڑھ سی میں تو پڑھا اللہ دی قسمیں کوئی حق نہیں کہہ سکتا سیدہ خدیجہ الکبریٰ جائیں سب تو پہلے میرے پاک نبی دا کلمہ پڑھے اور میرے نبی دی گھر والی جناب سیدہ خدیجہ الکبریٰ بس بابا بس اللہ تیری محبت قبول فرمائے جواب کہنا دے سکتے چھوڑ تو بس دو چار جملے ہیں ذرا خور سرکار فرمایا بہو اوکھے وقت آسن سنا ہے اوکھے وقت خدیجہ ایک کام سوکھا نہیں اوکھا کام میں یہ لوگ ایمیں چلتی سی تھے کہنا تھی سن اللہ بائے کالے ہو رو جہاں ٹور کے تریجی دیوار تھا وہ کھی نہیں کہنے میں ایمیں تھی دن کام کرنا نبوت آلہ تیول تھاک پونا یا تے کام نہ کر یا کام کرنے تیول ٹور دا جول کئی مصیبتیں کئی پریشانیاں سے بچہ پتہ نہیں کیا کتاب تورات میں کھولے میرے پاک نبی دا نام نظر آئے تے ڈاڑی خوش تھے میرے پاک نبی دی تعریف میرے پاک نبی دی توصیف اللہ پاک
کتاب تورات اندر میرے نبی دی شان میرے نبی دا مقام پہ بیان کریں دے کہ جیویں قرآن میں لکھا کرے یا اہل الکتاب قد جاءکم رسولنا یبشر لکم کثیرا مما کنتم تخفون من الکتاب ویعفو عن کثیر قد جاءکم من اللہ نور و کتاب مبین. اللہ نے مدینہ پاک جڑے یہودی عیسائی راندے ہیں اللہ پاک نے انہوں کو مخاطب کیتا فرمایا او یہودیو او عیسائیو ہن تک میں نبی دا واسطہ تسا دے رہ گئے میں تہاڈی دعا قبول کرے رہ گیا جویں تسا میرے یار دا نام آکھے میں اوے کچھ کرے رہ گیا کم از کم بے کلمہ پڑھے نہ بھاوے نہ پڑھے نا تسا مہربانی مہربانی. اللہ پاک نے یہودیوں کو فرمایا بے پڑھے بھاوے نہ پڑھے تو ادا تو حق بنتا ہر اوکھے وقت تسا واسطہ دیتے وسیلہ دیتے میرے محبوب دا میں تہاڈی دعا کڈھا رد نہیں کیتی تے جناب جیڑا رب یہودیاں دی جناب دعا مصطفیٰ دے وسیلے نال قبول کرے دے محمدیاں دی دعا قبول نہ کرے. توجہ ہے یا کہے نا تو مصطفیٰ دا وسیلہ دے کے دے تو میرے پاک نبی دا نام چاہ کے دے ذرا غور کرے سو توجہ کرے سو عشق دی بات ہے محبت دی بات ہے. جناب سیدہ خدیجہ الکبریٰ جس میں دوسرا صفحہ بلائے میرے پاک نبی دا نام دوسری دفعہ نظر آئے دوسری صفحہ تے 2 مرتبہ تیسرے صفحہ تے 3 مرتبہ چوتھے صفحہ تے 4 مرتبہ جناب صفحہ بلے دی آئیے نبی دا نام بن رہا ہے. حیران تھی کیا دی مولا کتاب موسیٰ نبی ہوتے تے شان اپنے نبی دا تو کو کیا پتا تو کو کیا پتا سارے نبی دی شان کیا ہے سارے نبی دا مقام کیا ہے. جناب بخاری شریف کے اندر اور جناب بلا مختلف کتب کے اندر حوالہ جات دے والد وقت کہنی جناب حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ کتاب تورات چاہیے نبی سید سامنے پڑھن لگے جس ویلے سرکار پڑھن لگے تے بسم اللہ جناب پڑھن لگے تے جناب میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام میرے پاک نبی دے متھے مبارک ہوتے جناب والا جلال سرکار دے اکھاں دے جلال سرکار دے چہرے تے جلال جناب حضرت ابوبکر ایویں سے ہمراہ دے رسول نہیں آتے ذرا غور کرائے حضرت ابوبکر پاک آپ ہمراہ دے رسول آ کر لگے وہ عمر تیری ماں تیرے اوپر رو تینی تھا میرے پاک نبی دے چہرے تے جلال کیا پیا کرے نے اور اگلا جملہ سنائے حضرت عمر جلدی نال تورات بند کی دی تورات بند کر کے نبی دے کو ہاتھ جوڑے یا رسول اللہ یا حبیب اللہ اگر میں غلطی کی تھی مہربانی کرائے میں کو معاف کرائے آقا کرم نوازی فرمائے. اور اگلا جملہ سنا ہے مار کا آخری بندے تک میں دیکھ رہے کیڑا بندہ نبی کو مناونا بیٹھے کیڑا بندہ رسول کو راضی کرنا بیٹھے کیڑا بندہ اپنے گناہوں دی مغفرت بخشش واسطے آئے بیٹھے. مسلمانوں میرے پاک نبی فرمایا عمر تو میرے سامنے تورات ودا پڑھ دے آج اگر موسیٰ کلیم اللہ ہویا میں مصطفیٰ دے سامنے تورات نہ پڑھیا میں نبی کو جو رہا موسیٰ میرے بچوں جاگ دے بیٹھے ہو یا کائنا ہاتھ جا کے آنکھو جدر سبحان اللہ. حضرت جناب سیدہ خدیجہ الکبریٰ جناب کتاب تورات بیٹھے پڑھ دیں تے جناب جس ویلے میرے نبی دی شان میرے نبی دا مقام لکھے رب نے میرے محبوب دے چہرے دی تعریف کی تھی رب نے میرے محبوب دے زلفہ دی تعریف کی تھی رب نے جناب میرے پاک محبوب دے جناب جسم اقدس دی تعریف کی تھی. ہی واسطے بابا جی خادم حسینی دی فرمیدیں کہ جناب مصطفیٰ دے میلاد واسطے دلیل منگے اگر مگر کرے اور جناب چونکہ چنانچہ ایسے ویسے کرے فرمایا او منافق ہوں دے جناب بغیر دلیل دے مصطفیٰ نال پیار کرے وہ عاشق. جاگتے بیٹھے ہوئے جگہ نا سامعین محترم ذرا غور کرے سو جناب سیدہ خدیجہ الکبریٰ جس ویلے میرے پاک نبی دا نام دھاڑ بی بی رو پئی آنکھاں وچوں ہنجو نکلے آنسو نکل کے کتاب تورات دے بیٹھے کتاب تورات بی بی چاہتی ہے چہرے نہ اللہ کہتی ہے مولا او بی بی کتنی شان والی ہو سی او بی بی کتنے مقام والی ہو سی جیڑی تیرے محبوب دی دلہن مولا کتنی خوش ہی واسطے تک ہوا تھا وہ جی میں کڑھا اس کے رسول روک کے دے کڑھا محبت رسول کڑھا تا محبت رسول روک کے دے لوگ مال دی کمی دی وجہ تو روندن لوگ اولاد دی وجہ تو روندن لوگ جائیداد دی وجہ تو روندن پیسہ نہ ہوئے لوگ روندن پیسے دے پیچھے روسے ہنجو بیکار دولت دے پیچھے روسے ہنجو بیکار جائیداد دے پیچھے روسے ہنجو بیکار جنن حسین دے نانے دے پیچھے روسے والا اپنے ہنجو دا مال لے کے دے ہنجو دا بول کہتے ہیں نعرہ رسالت نعرہ رسالت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا اتنا نعرہ
تو میں زندگی ڈھیلا نہیں سنے جتنا پہلی دفعہ سنے مجمع دیکھو تے جناب اللہ اپنا نعرہ دیکھو یہ نعرہ لوی دے مصطفیٰ جاتے جناب اللہ نبی نال محبت دا اظہار نہ کرو نبی نال محبت دا دعویٰ نہ کرو یاتے وال ڈرانا جن نبی نال یاتے پیار نہیں کری دا کیا پتا ساگو نبی دش کیا ہے نبی دی محبت کیا ہے سنا ہے مارکا ایک صحابی پنجی جہارے جہاد کر گیا پنجی جہارے تو بعد واپس اپنے گھر آیا یعنی واپس اپنے گھر آیا دروازے دوتے گھر والی انتظار کھڑی کرنے دیا جیسے گھر والے کو بیٹھے ڈاڈی خوش تھی وہاں کے لوٹا پانی دے بھرا میں نے زلفہ میں جناب اللہ ڈھیر ساری مٹی پھسی کریے میں نے زلفہ دھوا جوانی میں سر امام اللہ ہے امام اللہ کے اس کی گھر والی ایک پاسو جناب اللہ ایویں سکیس پانی تے جناب جوانی میں ایک پاسو زلفہ دھوتس حالی بے پاسو پانی نہ آیا بلال جناب اللہ مسجد کی چھاتے چڑھے بلال آکے آل جہاد جہاد دا وقت ٹھیک ہے جہاد دا وقت ٹھیک ہے صحابی بھاج کے سر دے امامہ رکھے تلوار موڑے دے ٹوڑے لگے گھر والی آکے بالا کو ایک بار دا نظر دیکھ جاؤ ذرا پتے واپس آ جائے یا نہ سے بالا کو دل جیون صحابی پتہ کیا فرمایا نبی دا فرمان نہیں سنیا میرے پاک نبی فرمائے کہ جناب وہ بندہ مومن نہیں ہو سکتا جیسنو کہ جناب اولاد جدال ہر شہن الوقت کے میں مصطفیٰ نال پیار نہ ہوئے فرمایا ہوما صحابی دنیا نال پیار کرا فرمایا نا ساری دنیا بعد جزارہ تھا بابا پہلے حسین اسٹیج آنے اگر حد چاہ گئے انسا کمال تھی ویسی یا رسول اللہ یا رسول اللہ تاجدار خان نبوت تاجدار خان نبوت یہ واسطے میں جناب اللہ عرض کھڑا کرنا میرے دوست میرے بھائی تائیں نہیں لکھا وہ ویسے کرنی جنہ رون رہا ہائے بولو وہ ایسے کرنی ہجر رسول درون رہا فراق رسول درون رہا اتباع رسول درون رہا قربت رسول درون رہا محبت رسول درون رہا اور جناب میرے کریم آقا دی بارگاہ میں گڑ گڑا کے دعا منگ رہا یا رسول اللہ تو سا نظر نہ ہو میرا دل پھٹ میں سی یا رسول اللہ میرے دل دا چین تو سا ہو میرے دل دا قرار تو سا ہو میری روح کو تسلی سونیا تیرے دیدار نال مرسی وقت ایک ہی نہ ہو سکتا ہے عاشق روے تے مدینے والا آوے نا خدا دی قسم ہنجو وحیدہ ہا مدینے والا چوپ بھی کرویدہ ہا سینے نال بھی لیدہ ہا ناری سالو پنج نارے پنجنی سالو کھلولو سیدہ خدیجہ الکبریٰ توجہ ہے تو عرض بیٹھی کرنے مولا تیری خوش نصیب ہو رہا تو جیڑی تیرے محبوب دی دلہن بڑھ سو جیڑی تیرے محبوب دے بستر دے سمسی جیڑی تیرے محبوب دے بالا دی ماں او محبوب جیدے واسطے رب نے زمین بنائی جیدے واسطے رب نے آسمان بنایا جیدے واسطے رب نے سارا جہان بنایا سامین محترم علامہ یوسف نبھانی نے ایک بڑا پیارا جملہ لکھے اگر جناب دا ذوق سلامت ہوئے میں جملہ پڑھنا چاہنا جیڑا میں کو بڑا ہی پسند آئے کہ جناب آدم علیہ السلام کو جیڑا اللہ پاک نے خلق فرمایا نا تے فرشتے اعتراض کیتا فرشتہ کے مولا اسا جو تیری تسبیح تقدیس تحلیل بیان کرنے ہیں کیا ضرورت تھا آدم علیہ السلام کو بڑا مندی رب نے جناب آدم جنوب پھونکی تے رب نے جس فرشتے کے سامنے کھڑا کر دیتا فرمایا ثم عرضهم على الملائکۃ فقال انبئونی باسماء هؤلاء ان کنتم صادقین فرمایا فرشتوں کیوں پوچھو فرشتے نے کوئی فقہ دے سوال نہ پوچھے ہن کوئی نحو دے سوال نہ پوچھے ہن کوئی منطق دے سوال نہ پوچھے ہن نہ فرشتے ہی پوچھا زمین و آسمان دی خلقت دے بارے زمین و آسمان دے بارے کائنات دے بارے لیکن جناب آدم بغیر توقف کیتے بغیر سوچے انہیں دے گے جواب دے گے اور حیرانگی تو یہ چیز بھی ہے فرشتے ہن پہلے آدم ہی بات ہے حق بن رہا آدم توقف تک کریا آدم سوچے تھا آدم پوچھے تھا لیکن ایک لمحے واسطے آدم دی زبان نے رکی نہیں علامہ یوسف نبھانی فرمانے میں نے سینا آدم دی زبان کیوں نہیں رکی رب نے روح پھونکر تو پہلے آدم دے اندر رکھے نور مصطفیٰ ڈھلیو اللہ نے آدم علیہ السلام دے اندر پہلے رکھیا نور مصطفیٰ اور جناب آدم دے وچ روح پھونکی ہی واسطے فرمایا لجپال نبی واسطے الم تر ان اللہ خلق السماوات وما فی الارض زمین و آسمان سب کچھ میرے نبی دے سامنے بنیا ہی واسطے مصطفیٰ آدم دے اندر بظاہر آدم کھڑا بنے رہا حقیقت اندر مصطفیٰ نظر
جناب سیدہ خدیجہ الکبریٰ روندے بیٹھے نیر بہندے بیٹھے رب فرمائے جے بھائی جی مولا فرمایا اصول ہی ہوئے قانون ہوئے ای ہوئے جیڑا یار دے ہجر روسی جیڑا محبوب دی محبت روسی جیڑا محبوب دے پیار روسی میں رب اپنا یار ہو کو تھا دنیا دی پہلی خاتون سیدہ خدیجہ الکبریٰ ہے جیڑی مصطفیٰ واسطے رونی مصطفیٰ دی محبت واسطے مصطفیٰ دی قربت واسطے رونی فرمایا جا خدیجہ کیا یاد رکھے اسا اپنا یار تے کو عطا توجہ ہو گئی تو میں پڑھتا سیدہ خدیجہ الکبریٰ دل وچ خواہش دل وچ تمنا دل وچ آرزو ہن بھئی اے رستہ کی میں بنے شادی دا پیغام آپ نے اپنے سہیلیاں کو طلب کیتا پر میں ایک پڑھنا آج تک میں کام نہیں آتا وہ کہ مدت تو تیرے گھر دا لنگر کھانے بیٹھے ساڑھے بالا دا تو خیال کرے ساکو کھوانے تو پلانے تو حکم کر کیا حکم ہے کیا کام کرنے تیرا کہ میرا دل لا دے میں عبداللہ دے لال نال شادی میرا دل لا دے میں عبداللہ دے چند نال شادی کرا آمنہ دے لال نال شادی کرا کیا خیال ہے وہ کہ خاندان دا بڑا اچھا ہے شرف والا خاندان ہے عزت والا خاندان عظمت والا خاندان اگر جملہ سنو تو میں پڑھ دا مرشد مٹھو شاہ صاحب رہی عمرے دے گئن تو سمی 50 ٹکٹ ملتے پہن حاجری آ صاحب رہی تو اٹھے دے پہن تے تو آڑے جو 5 بندہ تھا کم از کم بیسی تو سب ایسو نے مدینے پاک ہے اتھے تک سویرے لنگر ہی مل ویسی دوپہر کو بھی مل ویسی شام علی چاہ بھی تو مل ویسی بمائے کھجور تے رات والا کھانا بھی مکے میں جے تانگ نہ رکھا ہے حق بے شک ہی میں گا یہ مکے میں جے تانگ نہ رکھا پیسے نہ کھوا ہے مطلب باہروں چاہ کے محمد دے ہوئے کتے لنگر وانڈی دا پہ نہ اٹھے دادا سرکار نہ خواجہ ہے سی شاہ صاحب یہ کیا رب دے گھارج نہیں ملتا میں کہ جی میں دساواں حق بندا مکے میں تے چلے ہا مکے میں بند دیا بند کیوں کی دیگن مکے میں ہمیشہ نا 100-150 سال دو بندے مطلب تو آگے بے کڑھانا ملتا نا پہلے ملتا ہا یہ 200 سال دو بندو نہ خبردار اتھے کوئی لنگر نہ چلاوے اتھے کہیں کو کوئی نہ کھواوے کیوں ان دی وجہ دساواں نہیں اتنی ڈھلی سبحان اللہ نہیں میرے سیدہ جتنی تاری سبحان اللہ گھر تھی دی ویسی اتنی میری تقریر ودی ویسی جتنا جلدی نال بولے سو اتنا میں جلدی توڑی جان چھوڑنے سے ان دی وجہ فقط اتنی ہے کہ جناب اے کعبہ پاک دی مجاوری ہے گدی نشینی ہے خاندان ابو طالب خاندان عبد المطلب کو رسول اللہ دے خاندان کو کعبے دی جناب بڑا مجاوری ہا کعبے دی گدی نشینی ہا حاجیاں کو پانی بھی یہ پلن تھا آج ہر گلی میں جو ہوٹل بنے کھڑے انہوں بھامے آوے 1000 حاجی بھامے آوے 10,000 حاجی بھامے آوے 1 لاکھ حاجی جناب شام دے ٹائم نبی دے ڈاڑے دے دیرے دے اعلان تھی ویا کوئی مسافر اینوں منجر دی کوئی لوڑ نہیں میں آپ بولے سینا نا انہاں کو میں نبی سیدہ ڈاڑے دے گھروں اعلان تھی ویا اور جیڑا دور دراز دی مسافر آوے اور پردیسی آوے کہ نہیں منجر دی کوئی لوڑ نہیں جناب عبد المطلب دے خزانے میں کوئی تھوڑ نہیں ابراہیم دا لنگر چلدا پہ اسماعیل دا لنگر چلدا پہ جس خاندان میں محمد عربی صلی اللہ علیہ وسلم آمنے فرمایا کہ آؤ دسترخوان دے بازے ونجو جناب لکھان دے ونجو مدر کئی دا خیال ہوئے میرا پاک نبی غریبہ ہوئے ظالمہ غریب تو حسین میرا پاک نبی غریب رہا نبی دا دادا اتنا امیرہ کہ جناب بھامے 10,000 بندے آوے نا حج دے بھامے آوے نا 50,000 دے اور تا سعودی حکومت ایک کو نہیں کھوا سکتی نبی دا خاندان لکھا کو کھوے دا لائے گا جنہوں کو نبی دا خاندان پھاندہ نہ ہوئے انہوں کو نبی دا خاندان دے عمل چنگا لگ سی جنہ دے نزدیک نبی دی ماں دا کوئی شان نہیں جنہ دے نزدیک نبی دی ماں دا کوئی مقام نہیں ملاد دا منکر دا پہلا کمی ہے ملاد دا انکار کرے دا ہی واسطے واقع ملاد دا اقرار کرنا پوچھے وقت نبی دے ڈاڑے کو مرنا پوچھے نبی دی ڈاڑی کو مرنا پوچھے نبی دے نانے کو مرنا پوچھے نبی دی نانے کو مرنا پوچھے نبی دے پیو کو مرنا پوچھے نبی دی ماں کو اور جنہ کمینہ دے نزدیک نبی دی ماں مسلمانی نہیں
ہو بے ذوق تو میں ایک جملہ پڑھ دا سبحان اللہ چاستی آنکھوں والا میں پڑھ دا یہ 1000 دفعہ تو سارا معلوم سنے ہو لیکن ایک نمے رنگ نال سبحان اللہ اونچی لکشی ایک نمے رنگ نال جناب ولادت علی رات جگہ رب نے سیدنا جبرائیل علیہ السلام کو فرمایا جبرائیل انہیں کہا جنت جو ایک پیالہ بھر کے میں جناب شہد دا جگہ شہد نالو زیادہ مٹھا ہوگا اور دودھ نالو زیادہ چٹا ہوگا او شربت ہر مولوی نے سندے کہ جناب سیدہ آمنہ پاک کو پلایا گیا ایک کی نیند سندے کہ کیوں پلایا گیا عیسیٰ پاک جب میں تے رب نے زمین میں انہاں دماغ کو پانی پلایا موسیٰ پاک جب میں رب نے زمین چشمہ کاٹ کے انہاں دماغ کو پانی پلایا ابراہیم جب میں رب نے زمین چشمہ کاٹ کے ابراہیم دماغ کو پانی پلایا مصطفیٰ ہے جیڑا بندہ نہیں بول سکتا ہوں دی مجبوری میں کچھ نہیں کر سکتا جیڑا نبی دے درد فقیر بیٹھے ہوتے نال گل جیڑا مصطفیٰ دے درد جناب والا قطع کر بیٹھے ہوتے نال گل جیڑا مصطفیٰ دے درد ملنگ بیٹھے سنو مسلمانوں رب نے فرمایا جبرائیل جنت جو مولا انہاں نبیاں دی ماں واسطے زمین جو پانی مصطفیٰ دی ماں واسطے جنت دی شربت کیوں فرمایا 14ویں صدی کتے بھاؤسن آگے نبی دی ماں مسلمان کہنا ہی واسطے جنت شربت پلا کے آمنہ دے ایمان دا اعلان آپ کرے دا بیا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبائی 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 یا رسول اللہ اور سنو کہیں کو کوئی شربت پلاوے کہیں کا ایمان دا اعلان کوئی کرے نبی دی ماں ہے جہد ایمان دا اعلان خود رب نے شربت پلا کے کلا چھوڑے کائنات کو نسا چھوڑے مصطفیٰ دے خاندان ورگا کائنات ہے کہیں دا خاندان نہیں مصطفیٰ دی شان ورگا کائنات ہے کسے مرضی ہے تیری یار میں ماں دا کھیر بھی دے تو تاری ماں پانی پلیں دی رہے میں ماں دا کھیر راج کے پیتے اونچی بولے اور ایک جملہ بھی پڑھتا جملہ ایک بھی پڑھتا علماء دی موجود علماء کو پوچھو جناب سیدنا صدیق اکبر امیر المؤمنین خلیفۃ المسلمین امام المتقین افضل البشر بعد الانبیاء بالتحقیق ابو بکر صدیق رضی اللہ عنہ پوچھو مولوی کرو کیا حضرت ابو بکر صدیق کائنات ہے افضل کی ہی کو جواب دے سکتے لیکن ہجرت دی رات مصطفیٰ کو چاہیا خدا دا واسطے ڈھیلے نہ تھے کرو جیو بولے دے آؤ نال بولے دے نال ٹوٹتے جلو نا تاکہ میں کو پتہ لگا جمعہ میرے نال ٹوٹتا وقت مختصر ہے جناب صدیق اکبر پاک نے مصطفیٰ نو ہجرت دی رات 1500 فٹ جاتا غار دے تے 3 راتاں مصطفیٰ کو سمایا گو دے جیڑا 3 راتاں گو دے سماوے 1500 فٹ جاوے اس سفر کا کائنات کوئی نہیں ہو سکتا تے جیڑی 9 مہینے پیٹے جاوے اس سفر کا کائنات کی تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت غور لاتے تاجدار ختم نبوت ووٹ تسا ہونا کو نبھائے جنہاں نال تواڈیاں قسماں جمیا پے نا کم از کم نبی دا نعرہ تے لگ جا لبائی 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 یا رسول اللہ لبائی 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد سنا ہے جناب سیدہ خدیجہ کبریٰ جناب پیغام پہنچے حضرت ابو طالب کو مکہ دی جناب رئیس عورت سب تو زیادہ مالدار عورت اور سب تو زیادہ شریف النساء جیدی سب تو زیادہ شرافت و طہارت پاکیزگی مکہ پاک دے اندر مشہور او بی بی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم نا شادی کرن دی خواہش مند ہے تو ادا کیا پروگرام ہے حضرت ابو طالب نے جملہ سنا ہے فرمایا ہمیشہ شریف لوگوں نے شریفہ کا انتخاب کیتے تو جو ہے شریف ہمیشہ شریفہ کا انتخاب اتھے سید سرینن اتھے سید اتھے شریف کیا شریف اتھے سادات نہیں سرین اتھے شریف سرین بولو اتھے شریف سرین اے مکہ شریف مدینہ شریف سبحان اللہ احمد کو پوچھو عمرے دے گیا سے نا تو اتھے ہی جڑا ودے جناب اللہ وہ کھم تو ایک ودے سیا میرے نال گل پہ گیا اے رتا پٹکا کیوں بتی ہونے کتوں آئے تو میں کہ چھوڑ اگر نہیں کتوں آئے میں کہ ملتان شریف
पागल थी गया आखने लगे ये तुसा सारे शरीफ बना छोड़े मुल्तान शरीफ अजमेर शरीफ पाक पतन शरीफ कोई शरीफ करी मैं कहा केड़े शरीफ हैं आके मक्का शरीफ मदीना शरीफ और मैं कहा मरे मदीना मुनव्वरा है मक्का मुकरमा है कि नहीं नहीं मदीना शरीफ मक्का शरीफ मैं कहा अच्छा ये दसा ये शरीफ क्यों है हाथ बदल दूसरी बोल को हम साया नाल कह नहीं बोले देना दे शर्मा हाँ मैं जो पसीनो पसीन थे खड़ा चलो दूर वाले बोले तू सही हम साया ना रजे बंदे मेरे नाल जो दिवे बोले जी वो तो लाख थी वो अल्लाह तो सलाम नाराज बैठे ओ मैं के मरे मक्का शरीफ इस वास्ते कि नाले वादी हुसैनिया उत्ते बैठे सैयद जिथे नबी दी आल वाहन और मक्का मुकरमा तू मक्का शरीफ और मदीना शरीफ नाले वादी हसनिया इमाम हसन दी औलाद मैं क्या मदीना शरीफ बन गया मैं क्या जिथे जिथे मेरे मुस्तफा दी औलाद बांधी वैसी ओ खुद बखुद जा शरीफ बनदी वैसी मैं क्या सारे नाल ना लड़ ए अली दा फैजान है जिथे जिथे अली दी औलाद बांधी गई है शरीफ खुद खुद नारे हैदरी हैदरी अली दा नाम दे बोलो नारा हैदरी सुना है मार्का हजरत अबू तालिब आके साको रिश्ता मंजूर है बिल्कुल ठीक है जनाब रिश्ता ठीक है ये रिश्ता तय ठीक है मैंने पाक नबी को सरकार अबू तालिब आकर आ बेटा दूल्हा ते को बनावा सजावा ते जनाब खदीजा ते बूहे ते गिन मेरे नबी दी ही वे 11 शादियां सादात कराम साइडां दे पैरां दे हाथ रख के जुमला पढ़ सा मेरे नबी दी ही वे 11 शादियां मेरे पाक नबी दे हरम च मदीने पाक के जितनी औरतें हैं सरकार दूल्हा बन के कहीं को नहीं गए अम्मा आयशा दुल्हन बन के नबी दे घर आई नबी दूल्हा बन के नहीं गया अम्मा हफ्सा पाक दुल्हन बन के नबी दे घर आई मेरा नबी दूल्हा बन के नहीं गया जनाब सैयदा ज़ैनब पाक दुल्हन बन के नबी दे घर आई मेरा नबी दूल्हा बन के नहीं गया जनाब जवेरिया खातून दुल्हन बन के नबी दे घर आई मेरा नबी दूल्हा बन के नहीं गया जनाब मारिया खातून दुल्हन बन के नबी दे घर आई मेरा नबी दूल्हा बन के नहीं गया जनाब सफिया पाक दुल्हन बन के नबी दे घर आई मेरा नबी दूल्हा बन के नहीं गया बाकी दा हरम नबी ने दुल्हन बन के मुस्तफा दे घर आई ए एजाज मिले ते शर्फ मिले सदात दी नानी नु मिले हसन हुसैन दी नानी नु मिले ज़हरा दी मां नु मिले कायनात जनाब रसूल दी बारगाह में चल गया वे रसूलां दा सरदार खुद चल के जनाब खदीजा को गिनना वे नारी साल जागते बैठे सैयदा खदीजतुल कुबरा सलामुल्लाह अलैहा सदके बारात च कौन हजरत अब्बास हजरत अमीर हमजा और जनाब अबू बकर मुर्शिद जी जनाब सैयदना सिद्दीक अकबर पाक मेरे पाक नबी दी बारात च ये हजरत अबू बकर को एजाज हासिल है मेरे पाक नबी दे निकाह दे वक्त भी गवाह हजरत अबू बकर पाकन और जनाब सैयदा ज़हरा पाक दे मौला अली दी शादी दे वक्त भी गवाह हजरत अबू बकर सुभान अल्लाह कौन वफावा देखे सिद्दीक अकबर पाक बचपन तू जेड़ा कुर्बान थे मुस्तफा दे नाम दे ओ सिद्दीक अकबर पाक नाराज बैठे और जुमले सुना है नबी से शादी थी गई कमली वाले करीम आका अलैहिस्सलातु वस्सलाम दूल्हा बन के जनाब सैयदा खदीजतुल कुबरा निकाह जल किया हजरत अबू तालिब ने पढ़ा खुतबा तवज्जो है हजरत अबू तालिब ने पढ़ा खुतबा होवे शौक दी में सराकी में थोड़ा जिया पढ़ो सुभान अल्लाह हजरत अबू तालिब सरकार मौला अली दे बाबा आपने रब की तारीफ की थी पर मैं उस रब की मेहरबानी उस रब की अता उस रब की करम नवाजी जिसने सागो इब्राहिम और इस्माइल दे खानदान विच इब्राहिम और इस्माइल दे खानदान विच रब ने साको चुनिया रब ने साको फजीलत दी थी रब ने साको शर्फ दिता रब ने साको करम दिता और अल्लाह पाक ने करम नवाजी कि आज हाजियां दे जनाब हाजियां को पानी पिलाने वाले असा और मक्के पाक दे जनाब काबे पाक दे मुजावर असा काबे पाक दे कुंजी परदार असा फरमाया असा इस गल दे ए जनाब एजाज साको इस वास्ते हासिल है ए मकाम सारा नहीं ए मर्तबा सारा जुमला दाया नहीं करना ए मकाम सारा नहीं ए मर्तबा सारा नहीं ए जो कुछ मिले अब्दुल्लाह दे लाल मोहम्मद अरबी दी वजह तो मिले हजरत अबू तालिब सरकार एक बार ना होवे ज़ौक़ दे पढ़ा
سبحان اللہ اچھی آنکھوں سے یار بس کرنے پہ حضرت ابو طالب سرکار نبی سے جدے وجن نبی سے گناہ کھر میں تیرے میرے پاک نبی دی عمر ہوئے 10 سال نبی سے نال حضرت ابو طالب گرمیاں دا موسم ہے ترہ جو لگی حضرت ابو طالب نبی سے کو آخر لگیا بیٹا اے محمد صلی اللہ علیہ وسلم میں کو تو سب پانی نہ پلاؤ سرکار فرمایا میرے دے ہاتھ خالی ہے میرے کول نہ مشکیزہ ہے نہ برتن ہے چاچا پانی کتوں پلاوا حضرت ابو طالب دا جملہ سنا ہے فرمایا اتھے بھی کوئی کہہ نہیں کہیں کو پتہ ہوئے یا نہ ہوئے تو کون ہے میں جاننا کہیں کو پتہ ہوئے یا نہ ہوئے میں جاننا اے پیارے محمد تو سب کچھ کر سکتا ہے بس یہ کو جا کر دی دیرہ سنو میرے نبی نے ماری ٹھوکر پتھر دے پتھر کو لگی تے جناب جو نکلیا چشمہ وہاں کہ میں جو آدھا جانتے بیٹھے چاہے اس ویلے نبی کو مننا ہے جس ویلے کہیں کو پتہ ہی کہنا ہے کون ہے جیڑا اس ویلے مننے او کو علی دا بابا حضرت ابو طالب آتا ہے سامعین محترم ذرا غور کرے سو دلہن بن گئی سیدہ خدیجہ کبریٰ نبی علیہ السلام نے کہا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اگلی دیوہا سرکار نے دو اٹھ زیبا کی مکہ دے لوگا کو آؤ آج میں محمد عربی دا ولیمہ کوئی نہ آؤ آج میں محمد عربی صلی اللہ علیہ وسلم دا ولیمہ سرکار نے مکہ دے سارا لوگاں کو روٹی سرکار سیدہ خدیجہ کبریٰ آپ نے اپنا سارا مال چاہتے چاہ کے نبی سے نکل گئے یا رسول اللہ یا حبیب اللہ اے سب کچھ تو آڈا تو سامے کو قبول کی دے تو آڈی مہربان اور بھی کوئی عورت مال جو گھینا میں اے سی فریج ٹی وی صوفے تے خدا نہ خواستہ بڑے جلدی سمجھ دے گا پورے حدیثہ پڑھے مرشد پسینوں پسین تھی گئی نہ کو سمجھ دے خالی حد اشارہ کی دے صدقے ونیا پیر بھائیو کہیں مسئلے متفق ہو وہ نہ ہوئے عورت دی غلامی ہوئے سارے متفق اللہ تک وسطہ رکھے جیگو ہو منجو مدینے اور ذرا سنا ہے سیدہ خدیجہ کبریٰ دی قربانی بس اختتامی جملے دو جملے بس سبحان اللہ اچھی آنکھ اپنی بیٹیاں دی تربیت کرو اپنی بیٹیاں دی تربیت کرو انہوں کو خاص طور دے سیدہ زہرہ پاک دا کردار سیدہ زہرہ پاک دی سیرت اور جناب سیدہ خدیجہ کبریٰ دی وفا انہوں کو دساؤ کہ عورت اپنے شوہر دے نال وفا کیویں کرے سارا ماں نبی سے ہی آ کر لگے مال سنے نبی سے فرمایا مال تیرا ہے خدیجہ اٹھی کی میں پیرا ہی ہاتھ رکھ کے دے سرکار پتنے کتنے منتا مرادہ نالتے کو گد دے این کو کیا کرے سا این مال کو کیا کرے سا یا رسول اللہ تو سا مل پوے میں کو ساری کائنات مل پئی آقا توڑی مہربان اتنی 15 سال سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے رہیاں 15 سال بعد اللہ پاک نے فرمایا محبوب اعلان نبوت کرو اعلان نبوت ٹھیک ہے سب تو پہلے جائے میرے پاک نبی دا کلمہ پڑھے سرکار حالی گھر آئے فرمایا زمینونی چادر اڑھاؤ میرے تھے چادر اڑھاؤ جس ویلے سرکار چادر اوڑھ کے سوتے پیران چ بہ کے میرے محبوب دے پیر گھٹے تو آدھے تک ڈھانا گھٹی جو سے نا دنیا میں سب تو اوکھا کام ہے اپنی گھر والی کو اپنا مرید بناونا دنیا میں سب تو اوکھا کام ہے اپنی گھر والی کو اپنا نوکر بناونا اور جناب اپنی عظمت شان مقام اس سے دل ملاونا بڑی دنیا جلدی مان رہی دی عورت بڑی جناب بڑا لیٹ مان دی سنا ہے میرے پاک نبی سے سرکار سوتے پہ جلوہ کر سرکار جناب تیز بخار ہے کملی والے کریم آکر سے پسینہ ٹھاندا پیر مسئلے نہیں بیٹھی ہے آتے سونا میں قدرت ساؤ ہے کیا گال کیا تھی گئی ہے آج تک نہیں میں کنڈیشن نہیں تھی یعنی آج کنڈیشن ہے ہمارے کا دل دے ہاتھ رکھ کے سنا ہے سرکار میں آپ نے روح مہتاب کو ہلکی سی چادر ہٹائی چادر ہٹا کے میں تھوڑے دے مسکا کے فرمائے او آمن اللہ آ گئے جبرائیل میں کو آ کے جلدی کرو اعلان کرو لوگوں کو کلمہ حق آکھو بس یہ گال ہے ہاتھ تھوڑا کرو نا کوئی جڑن پہ پڑھ سی میں تو پڑھا اللہ دی قسمیں کوئی حق نہیں کہہ سکتا سیدہ خدیجہ کبریٰ جائیں سب تو پہلے میرے پاک نبی دا کلمہ پڑھے وہ میرے نبی دی گھر والی جناب سیدہ خدیجہ کبریٰ بس بابا بس اللہ تیری محبت قبول فرمائے جواب کہنا دے سکتے چھوڑ تو بس دو چار جملے ہیں ذرا خور سرکار فرمایا وہ اوکھے وقت آسن سنا ہے اوکھے وقت خدیجہ ایک کم سوکھا نہیں
औखा काम है ये लोग इवें चलती सीधे कहना थी सन अल्लाह बाय गाले हो तू जाड़े तोड़ के त्रीजी दीवार था वो खिल के दे ए थी दे इवें थी दे काम करना नबूवत आला ते वल थक पवना या ते काम ना कर या काम करने ते वल टूटदा जो कई मुसीबत कई परेशानियां सन बच्चा पता नहीं क्या कुछ बर्दाश्त करना पड़े सुनो खदीजतुल कुबरा पे आती है या रसूल अल्लाह या हबीब अल्लाह औखा वक्त फरमाया बड़ा कुछ औखा वक्त दस कि सोना शाही कुर्बान कर छोड़ा तेरे कदम दिखा को तू नाल होवे कोई दुख हो सकदे यार बस मर्जी है तुम्हारी कमली वाले तू सना लो कोई गम कोई दुख कोई तकलीफ कुछ नहीं अच्छा मैं थोड़े नाल सरकार उठी बैठे चादर लहा छोड़े फरमाया जन खदीजा तू नाल है खुदा भी नाल है जाल भी नाल है कोई परेशानी कर करीम आका सरकार उठी के ऐलान नबूवत रोज करे रहे रोज गाली करे रहे ते रोजाना सरकार आके आज मेरे रब पैगाम देते पैगाम रोजाना जिब्राइल आवे पैगाम दे के वापस पैगाम दे के वापस पैगाम दे के वापस एक दीवार जिब्राइल आया दूसरी दीवार ना आया तीसरी दीवार ना आया चौथी दीवार ना आया पंजवीं सहाबा पूछे या रसूल अल्लाह कोई रब दा पैगाम फरमाया कोई नहीं पैगाम आया 6 जहाड़े गुजर गए कोई पैगाम नहीं 7 जहाड़े कोई पैगाम 8 जहाड़े कोई पैगाम सहाबा रोज पूछन सरकार फरमाया पैगाम कोई कहना है जले 10 जहाड़े गुजरे हुन तशवीश लायक थी कि खैर तहे जिब्राइल नहीं पिया क्या मसला बन यो तकरीर दा जुमला आखिरी तकरीर खत्म है बस परेशान न थी वो कवाली वाल तू सही सुना है मैं भी सुनसा वाल तू सब बोलियो है वाल तू सब मेरे मथे लग सो वाल तो हिसाब किताब मैं बाद करे भाई अच्छा बोलूं ते गोडे च मुंह तबला वजे दे उत्ते ए ता 2 नंबर ही मैं कलंदरिया बिल्कुल ऐसा कवाली के खिलाफ एक मौलवी को अरे ताफ बजाना न जादे मैं की भी खते थे चाट बूद उत्ते ताफ ते पुत्रा किथे लिखा खड़े ताफ बजाना न जादे नबी से भी शादी तो ताफ बजे सैयदा हां मैं दावे ना खड़ा उलमा बैठे सैयदा खदीजा ने दिल बरात आई ना मौलवी साहब तसीरत पढ़ के दे तू किताबा जब पढ़ी तू जनाब कहीं गुनाह नहीं में जब बारात आई काली बारात ना जैसे खदीजा पाक ने सहने मुस्तफा दी बारात आई सैयदा खदीजा तो कुबरा दी सहेले तक वजे देखना नबी को खुशामदीद आदे कर लेकिन नबी दी तारीफ करूं तो सन बोलो उड्डे वजे ए 2 नंबर ही होदे उड्डे ही बोल ही दे बैठे ही में बाबा कुछ तो मेरा आधा घंटा 1 घंटा पूरा थी गया हम मेरी तकरीर मैं क्या करा मैं बस आज तो मैं तकरीर की थी कह रही मुर्शिद अताउल्लाह शाह साहब दा हुक्म मने ते बस मैं डर के खड़ा तकरीर करे ना हां सामीन मोहतरम जरा गौर करे सदके वजह गाल मर्दां को निकलदी औरतां सुन गई थी औरतां को पता लग गया भाई इवें में गाल मोहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम को रब दा पैगाम ही कहनी आंदा पिया फरिश्ता कहनी आंदा पिया पैगाम मुक गए बस गाल खत्म थी गई है सब कुछ रब दे रास्ते औरतां जनाब भला कपड़े चकीते थे भजियां बीबी खदीजा बैठी है कि जी हां तेरे को पता नहीं तेरे घर कयामत बर्पा थी गई तू बैठी सैयदा खदीजा खैर हो गए क्या थी गए उन्होंने के बस सारा सोना चांदी हीरे जवाहरात जिस वास्ते कुर्बान की तू आदमी यो नबी है क्या थे वो कहते तेरे को पता तेरे घर वाले कहीं नहीं सका कहे ना अगर तेरे घर वाले को उनके रब ने छोड़ दिया है वो फरिश्ता जड़ा आंदा हुन कह नहीं आंदा ओ पैगाम बैठे ही वे ओ जड़ा पैगाम आंदा हुन कह नहीं आंदा सैयदा खदीजा तो कह आके वो के सब सारे घर ले आके वो के उन्हों को कह आके उन्हों को नबी दे सहाबा के कीवे में गाल बड़ी फैल आके चलो ठीक सैयदा खदीजा को बड़ा परेशान अमर का जाया न कराए तकरीर पूरी तकरीर में ही वास्ते खेल गया शाम थे मेरे पाक नबी सुभान अल्लाह चले सैयदा खदीजा फज उठे इवे इस्तकबाल कीते ने बल बिलाए ने बल अपने दुपट्टे नाल मेरे पाक नबी दे जोड़े साहब सुभान अल्लाह सब पानी पेश कीते सरकार दे पानी पीते ते खदीजा इवे हाथ जोड़े सही नाराज न थी वो एक जुमला आखा सही फरमाए बोलो क्या थे आके सही इवे में मेरे को खबर मिली जिब्राइल आना छोड़ गए जिब्राइल आना छोड़ गए खदीजा दी अख भर गई सैयदा खदीजा कुबरा रो जिस वेले हसनैन दी अम्मा रुंदी नानी रुंदी ज़हरा पाक दी अम्मा रुंदी अख विचों हंज निकल गई थई गल्लां ते रुखसारा ले आए कि या रसूल अल्लाह मैं सुने रब नाराज थी गया बस यह गाल आखण दी देर आई
خدیجہ حالی میرے پاک نبی جواب کہیں نہیں دیتا. اللہ فرمائے جبرائیل جلدی کر ہن دیر نہ لا. فرمایا جلدی کر ہن دیر نہ لا. دیر نہیں لاونی. ابراہیم ایک لمحے تو پہلے آگے ہاتھ جوڑے بسم اللہ الرحمن الرحیم والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی. محبوبہ رب یاد ہے میں کو تیرے مکھڑے دی قسم ہے میں کو تیرے زلفاں دی قسم ہے بھلا تیرا رب بھی تے کو چھوڑ سکتا وہ رب ہو گیا اپنے محبوب کو نہیں چھوڑ سکتا. اسا غلام ہو کے کیوں چھوڑ سکتا. ساڈا مصطفیٰ دے بنا گزارا نہیں. مسلمانوں پاک رسول دے یہ سیدہ خدیجہ کبریٰ جنہاں زمانے جو ونجن لگیاں آپ نے سیدہ زہرا پاک کو کہ زہرا ونج بابے کو آکھ یہ جڑی چادر موڑے دے رکھے دن ہی چادر جی میں کو جناب کفن دے سن نوے کپڑے کفن دے سن. میرے پاک نبی فرمایا زہرا اممہ کو آکھ جنت جو لباس منگوانے ماں جنت جو کفن یا رسول اللہ جنت کفن دی لوڑ نہیں میں یہ جانیاں ایک کیوں جانی ہے یا رسول اللہ تاری خوشبو دی عادت ہے اس واسطے جانیاں قبر جو سما قیامت تک محمد مصطفیٰ دی خوشبو. اگلا جملہ سنایا مار کا نبی پاک صاحب اللہ فرمایا خدیجہ جتنے تیرے احسان ہیں میں مصطفیٰ دوتے جتنے وفاوہ ہیں تیریا میں مصطفیٰ نہ ایک کپڑا تک ہٹے آج اگر تو میں مصطفیٰ دا چمڑا منگیا میں مصطفیٰ اپنا چمڑا لہا کے تیرا کفن بھرا چھو. اللہ پاک شاکو حسین زہرا پاک دی امہ دی حیاء کرن دی توفیق عطا فرماوے. سامین محترم ہر کہیں تے اسلام دا احسان ہے اور اسلام تے اگر کہیں دا احسان ہے وہ سیدہ خدیجہ کبریٰ ہے. اللہ پاک تواڈی میری حاضری قبول فرمائے. یہ ایک منٹ یہ میرا خلیفہ اتھے نعت پڑھتی چاہیے دی